ئەسسالامۇئەلەيكۇم قېرىنداشلار. ياخشى تۇرامسىلەر؟ مەن ھازىر كەلدىم. بىزنىڭ قېرىنداش ئالدىمغا چىقىپتۇ. ئوتتاۋا پارلامېنتى، ئوتتاۋا ھۆكۈمىتى ئالدىغا كەلدىم. كۆرۈپ تۇرغان بىنا شۇ. بىلال مالىك ئۇيغۇرنىڭ 438 كىلومېتىرلىق ئەركىنلىك مارشى 4-ئىيۇل كۈنى تورونتو شەھەرلىك ھۆكۈمەت بىناسى ئالدىدىن باشلىنىپ، 15 كۈن داۋام قىلغان. ئۇنىڭ سەپىرى كانادادىكى يەرلىك مەتبۇئاتلار ۋە خەلقئارا ئۇيغۇر ئىجتىمائىي ئالاقە تورلىرىدا زور قىزىقىش قوزغىغان ئىدى. ئۇ 21-ئىيۇل بۇ ھەقتىكى مەخسۇس زىيارىتىمىزنى قوبۇل قىلىپ، ئۆزىنىڭ بۇ يالغۇز كىشىلىك سەپىرىنى باشلىشىدىكى سەۋەبى، بۇ ئارقىلىق كىشىلەرگە بەرمەكچى بولغان سىگنالى ۋە سەپەر جەريانىدىكى كەچمىشلىرىنى بىز بىلەن ئورتاقلاشتى. ئەڭ دەسلەپتە كاللامدا ئويلىغان نەرسەم شۇ ئۇيغۇرلارنى تەشۋىق قىلىش، ياشلارنى ئويغىتىش مەسىلىسى. ئاناندىن كېيىن ئۇيغۇر ئانىلىق تېلېۋىزىيە مەسىلىسى. شۇ پۈتۈن كاللامدا شۇ بار دەسلەپتە. ئاناندىن كېيىن بۇنىڭغا مۇشۇ ھازىرقى كانادا پارلامېنتىنىڭ ئۆتكەن يىلقى قارارىدىن بۇيان ھازىرغىچە كانادا ھۆكۈمىتى ھېچقانداق بىر ئۇيغۇرلارغا ئائىت نېمە قوللانمىدىچۇ، بۇنىڭغا بىر يا بىر ئوچۇقلىما بەرمىدى. بۇنى مەسلىھەت قىلىپ گۇرۇپپىمىزدا، ئاندىن كېيىن بۇنىمۇ كىرگۈزۈش، ئەڭ ئاخىرىدا تۆت چوڭ تەلەپ بارلىققا كەلدىچۇ بۇنىڭ. بۇ تۆت چوڭ تەلەپنىڭ بىرىنچىسى، كانادا پارلامېنتىنىڭ شۇ ئالغان ئۇيغۇر قىرغىنچىلىقىنى ئېتىراپ قىلىش، شۇ قارارغا ئاساسەن كانادا ھۆكۈمىتىنىڭ رەسمىي شەكىلدە ئېتىراپ قىلىنىشىنى قولغا كەلتۈرۈش. كانادا ھۆكۈمىتى مۇشۇنى سوراش. ئىككىنچىسى، مۇشۇ ھۆكۈمەت قارار ئالغان ئەھۋال ئاستىدا مۇشۇنىڭغا قارىتا بىر ھەرىكەت قوللىنىش. ئۈچىنچى تەلەپ بولسا، كانادا ئولىمپىك كومىتېتى. كانادا ئولىمپىك كومىتېتىدىن مۇشۇ بېيجىڭ ئولىمپىك يىغىنىنى چەكلەش قارارىنى ئېلىش ھەم كانادانىڭ تەنھەرىكەتچىلىرىنى شۇ ئولىمپىك يىغىنىغا ئەۋەتمەسلىككە چاقىرىش. تۆتىنچىسى، بۇ ئۇيغۇر پاناھلىق تىلەگۈچىلەر مەسىلىسى. ئەمدى بۇنىڭدا كانادا دۇنيادىكى چوڭ بىر كۆچمەنلەر دۆلىتىچۇ. كانادا ھۆكۈمىتى ئىزچىل ھەر يىلى تۈركۈملەپ پاناھلىق تىلەگۈچىلەرنى ئەكېلىۋاتىدۇ كاناداغا. ھازىرقى ۋەزىيىتىمىزدىمۇ تۈركىيەدە تۇرۇۋاتقان نۇرغۇن ئۇيغۇر پاناھلىق تىلەگۈچىلەر بار. ئەمدى كانادا ھۆكۈمىتى مۇشۇلارنىمۇ كاناداغا ئەكېلىش. سەپىرىمىز 7-ئاينىڭ 4-ىدىن باشلاپ، 7-ئاينىڭ 19-كۈنى سائەت 11غىچە داۋاملاشتى. جەمئىي 15 كۈن. جەمئىي 438 كىلومېتىر مۇساپە. بىز بۇنى باشلاشتىن بۇرۇن بىزنىڭكى مۇشۇ گۇرۇپپىمىز مېدىيالار بىلەن ئالاقىلىشىش، ئانىڭدىن كېيىن مەن كېسىپ ئۆتىدىغان نۇرغۇن شەھەرلەردە پارلامېنت ئەزالىرى بار، يەرلىك پارلامېنت ئەزالىرى، ئۆلكىلىك پارلامېنت ئەزاسى ھەم مۇشۇ فېدېرال ھۆكۈمەتنىڭكى پارلامېنت ئەزالىرى. بىز ئۇلارغا پۈتۈنلەي خەت يازدۇق. نۇرغۇنلىرى ياخشى جاۋابلارنى بەردى، بىز كۆرۈشىدىغانلىقىنى بىلدۈردى. مەن پەقەت ئارىسىدا بىرسى بىلەن كۆرۈشەلىدىم، كوبورگ دېگەن بىر شەھەردىكىدە. قالغانلىرىدا ئاساسەن ئىشخانىسىغا باردىم، خەتلىرىمنى تاپشۇرۇپ بەردىم، سېكرېتارلىرى بىلەن كۆرۈشتۈم، ئۇلار بىلەن پاراڭلاشتۇق. ئازراق سۆھبەت بولدى، مەقسىتىمىزنى ئۇقتۇرۇپ، خەتلىرىمنى تاپشۇرۇپ، ئىمزا ئاتىدىغان ئىمزا ئاتقۇزۇپ چىقتىم دېگەندەك. ئاندىن كېيىن بەزى شەھەرلىك ھۆكۈمەتلەرنىڭ ئالدىدا خېتىمنى تاپشۇرۇپ بەرگەن بولدۇم. مەسىلەن، ئوشاۋا ھۆكۈمەتلىك بىنا، ھۆكۈمەت بىناسى، شەھەر باشلىقىغا تاپشۇرۇپ بەردۇق خېتىمىزنى. ئانىڭدىن كېيىن يولدا ئەمدى بەك جىق ئادەم ئۇچرىدى. يەرلىك ئاقلار بولسۇن، يەرلىك باشقا مىللەتلەر بولسۇن، نۇرغۇنلىرى ئۇچراپ، قوللاپ، ئىمزا قول قويۇپ بەردى. ئومۇملاشتۇرۇپ ئېيتقاندا، ناھايىتى گۈزەل بىر ھېكايە يۈز بەردى دېسەم بولىدۇ. ئەمدى بۇ ئىنسان بەدىنى بولغاندىن كېيىن، ئىككىنچى كۈندىن باشلاپلا پۈتۈن پۇتلار قاپىرىپ، ئىششىشقا باشلايدىكەن. ئەمدى كۈنلۈك دورا قىلىش ئارقىلىق ئەتىگەنگە تەييارلىق قىلدۇق. ئەمدى شۇ ئازراق نېمە بولدى. ئەڭ ئاخىرقى كۈنى ئەمدى ھەقىقەتەن بىر ھاياجانلىق بىر كۈن بولدى دەپ ئويلايمەن. مەن كېلىشتىن بۇرۇن ئۇلار نامايىش باشلىدى. مۇشۇ باش مىنىستىرنىڭ ئىشخانىسىنىڭ بىناسىنىڭ ئالدىدا نامايىش قىلدى. نامايىش ئورنىدا داغدۇغىلىق بولدى. مەن شۇ سائەت 12لەرگە يېقىن كەلدىم. كەلگەندە ئۇلار يولنىڭ ئوڭ تەرىپىدە قارشى ئالدى. شۇنداق بىر ھاياجانلىق مىنۇتلار بولدى. He started his journey 15 days ago from Toronto City Hall. Now he finally reached his final destination, which is the in front of PM's office in Ottawa. مەن كېلىپ، ئازراق سۆزلەپ بولغاندىن كېيىن، بەس خېتىمنى تەييار قىلدىم، سومكامدا بارتى. توپلىغان نەچچە يۈز تال ئىمزا بار. بىز باش مىنىستىر ئىشخانىسىنىڭكى خەت-چەك قوبۇل قىلىدىغان بىر ئايرىم بۆلۈكى باركەنچۇ بىنانىڭكى. شۇ يەرگە ئاپىرىپ، مېنىڭ كىملىكىمنى، نېمە مەقسەتكە كەلگىنىمنى، مۇشۇ خەتنى باش مىنىستىرنىڭ قولىغا يەتكۈزۈش كېرەكلىكىنى چۈشەندۈردۈم. مۇشۇنداق بىر ھەرىكەتنى قىلغىلى بولىدىغانلىقىنى مۇشۇ شىمالىي ئامېرىكا تەۋەسىدە بىر باشلانغۇچ پەردىسى ئېچىلدى دەپ ئويلايمەن. بۇ بىر ئەمدى مېنىڭ چوڭ بىر مۇۋەپپەقىيىتىم دەپ ئويلايمەن. ئۇيغۇر قېرىنداشلارنىڭ قوللىشىغا ئېرىشكەندىن كېيىن تېخىمۇ مەندە بىر ئۈمىد تۇغۇلدى. دېمەك، مەن ئۇيغۇرلارغا يەتكۈزمەكچى بولغان مەقسىتىمنى بىلدۈرەلىدىم دەپ ئويلايمەن. ئەمدى ئىككىنچى بۆلىكى بولسا كانادا ھۆكۈمىتىگە، ئەمدى مەن خەتلىرىمنى تاپشۇردۇم. ئۇلار ئەمدى بۇنىڭغا ئېتىبار بېرىدۇ دەپ ئويلايمەن ئەمدى. بۇ جەھەتتىن ئويلىغاندىمۇ ئەمدى ئۆزۈم ياخشى بىر نەتىجە بولدى. كىچىك بولامدۇ، چوڭ بولامدۇ، بىر ئىنكاس قايتۇرىدۇ دەپ ئويلايمەن.